بلوچی کلاسیکل شاعری ءِ شاعر، نبشتہ کار ڈاکٹر غفور شاد۔ بلوچی کلاسیکل شاعری ءِ شاعرانی جیڑہ دنیگا گیشیناک نہ انت۔ اے بابت ءَ پولکار ءُ کلمکارانی لیکہ جتا جتا انت ءُ گیشتر پولکار ءُ لبزانت دو لیکہانی سرا مانڑتگ انت۔ چیزے پولکار ءُ کلمکار اے لیکہ ءِ منوک انت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ توامیں کردار، بزاں کارست کہ آنی نام ءَ شعر است انت، چوش کہ چاکر، گوہرام، بیبگر، بالاچ، شہداد، مہناز، ہانی، دودا، کمبر، ہمل ءُ دگہ بازینے، اے وت شاعر بوتگ انت ءُ ایشاں شاعری کتگ۔ گڑا دومی لیکہ ءِ منوک ءُ پلہ مرز اے گپ ءِ منگ ءَ ہچ وڑا تیار نہ انت کہ اے دراہیں کردار وت شاعر بوتگ انت۔ اشانی گوشگ ءُ لیکہ چش انت کہ اے دور ءِ اے دراہیں کردار وت شاعر نہ بوتگ انت، بلکیں شاعراں ہمیشانی نام ءَ شعر پر بستگ ءُ وتی جند ءِ نام گار کتگ۔ اے دوئیں لیکہانی منوک ءُ نہ منوک ہر دوکاں وتی وتی لیکہ ءَ را چہ دومیگ ءِ لیکہ ءَ چہ شرتر ءُ بزتر گوشتگ ءُ دومیگ ءِ لیکہ رد لیکتگ۔ ہر کس وتی گوشتگیں گپانی سرا اوشتگ ءُ پشتا یک گامے نہ کنزتگ۔ بلوچی کلاسیکل شاعری ءِ شاعر کئے کئے بوتگ انت؟ آہانی نام ءُ زند ءِ باروا زانگ بیت یا نہ بیت؟ اے بابت ءَ پولکارانی وتی جتا جتائیں ہیال ءُ لیکہ انت۔ واجہ ڈیمز وتی نبشتانک ءِ تہا ڈومبانی باروا گوشیت کہ آ شعرانی جنوک ءُ گوشندہ انت ءُ آ اے گپ ءَ ہم گیشینیت کہ بلوچ شاعر ءَ وہدے شعرے نبشتہ کتگ، گڑا آئی ءَ وت دیوان ءِ دیما نہ گوشتگ یا نہ جتگ، بلکیں ہمے شعر آئی ءَ یک ڈومبے ءَ داتگ کہ آ ایشی ءَ را شنگ ءُ تالان بکنت۔ اے گپ ءَ چہ اے پدر بیت کہ آ وہد ءَ دیوان ءُ مردمانی توکا گشندہی ءُ پہلوانی وشگٹی کنگ پہ بلوچ ءَ عیبے بوتگ۔ آ اے وَ گیشینیت کہ گشندہ ڈومب ءُ پہلوان بوتگ انت، بلے واجہ ڈیمز اے گپ ءَ پدر نہ کنت کہ ہمے شعر کہ گشندہ ءُ پہلواناں دیوان ءِ دیما وشگٹی ءَ الہان کتگ انت، اشانی اصل پربندوک بزاں شاعر کئے بوتگ انت۔ اے ردا واجہ ڈیمز ءِ لیکہ ءَ چہ کمے گیشیناک تریں لیکہے بلوچی زبان ءِ مزن نامیں شاعر ءُ ندکار واجہ سید ظہور شاہ ہاشمی ئیگ انت۔ آ وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءِ شاعرانی باروا وتی ہیالاں ءُ لیکہاں اے رنگ ءَ گوشیت کہ کوہنیں شاعری ءِ بابت ءَ یک گپے چہ درستاں المی انت، آ ایش کہ ایشی ءِ شاعرانی نام زانگ نہ بنت۔ یک ءُ دو لچہاں چہ ابید کہ آہانی تہا شاعراں پہ زانت یا نزانتکاری یا کجام یک سببے ءَ وتی باروا چیزے گوشتگ، بلے چشیں نامانی سرا ہم بیسہ کنگ نہ بیت، پرچے کہ اے ناماں چہ ابید اے وڑیں کوہنیں لچہاناں رند ءِ شاعراں وتی وڑا یا نزاناں کجام لیکہ ءِ بنیاد ءَ چہ وتی نیمگ ءَ بازیں بند گیش ہم کتگ۔ چوناہا مردماں ہر لچہ ءَ را یک نہ یک مردمے ءِ نام گپت کتگ۔ انچو دانکہ بازیں شعرانی تہا شاعر ءِ نام رندا وتی مرضی ءِ حسابا ہوار ہم کتگ۔ اے وڑیں نام گپتی ہم عجبیں رنگے ءَ کنگ بوتگ انت۔ پہ درور ءَ جنگی شاعری ءِ تہا میر چاکر ءِ قبیلہ یا دربار ءِ شاعر ءَ پہ حکم یا پہ تب اگاں یک شعرے گوشتگ کہ آئی ءِ تہا چاکر ءُ آئی ءِ دژمن گوہرام ءِ جنگ ءَ وتی سردار ءِ سوبمندی ءُ دژمن ءِ پروش ءِ داستان بہ بیت۔ اے رنگیں شعرانی شاعر ءَ شعر انچو رد ءُ بند داتگ انت کہ گوشئے زاناں چاکر وتی زبان ءَ گوں وتی دژمن ءَ ہبر کنگ ءَ انت۔ واجہ سید ہاشمی وتی کتاب ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءِ شاعرانی بابت ءَ ادا سئے چیز گیشینیت۔ اولی وَ ایش کہ اے دور ءِ شاعر زانگ نہ بنت کہ کئے کئے انت۔ دومی ایش کہ اے دور ءَ ہر یک ٹکے ءِ سردار ءُ کماشانی دربار ءُ دیوان ءِ وتی وتی شاعر بوتگ انت۔ سیمی ایش کہ کردار چوش کہ چاکر، گوہرام، ہانی، مرید ءُ دگہ دگہ وت شاعر نہ بوتگ انت، بلکیں دگہ شاعراں ہمایانی زبان ءَ شعر انچو پر بستگ انت، گوشئے زاناں ہمایانی جند انت کہ شعراں گوشگ ءَ انت۔ ہمے لیکہ ءَ واجہ عبداللہ جان جمالدینی وتی یک نبشتانکے ءَ چوش بیان کنت۔ سینگ ءِ دور ءُ باریاں کوہنیں ءُ عہدی شاعراں گوں بازیں تاواناں ہم دچار بوتگ۔ اولی مستریں تاوان اش انت کہ اے تخلیقانی بے دروریں خالقانی ڈس ءُ نشان گار انت۔ اے اوں ہبرے نہ انت کہ شاعر ہمے میر ءُ سردار ءُ تمندار بوتگ انت ءُ بس گمان ہمیش انت کہ اے شعر پہ واجکارانی نام ءَ جار گیشینتگ انت ءُ مشہور بوتگ انت۔ انچوش کہ تا مئے وتی وہد ءُ زمانگ ءَ ہر پربندے کہ ہر واجکارے نام ءُ توار پیداک کنت، مردم ہمایانا گرنت و شاعر ءِ نام گار بوان روت۔ کردارانی شاعر نہ بوگ و اشانی اصل ساچوک دگہ بوگ و شعرانی بس ہمے کردارانی ناما کنگ بلوچی کلاسیکل شاعری ءِ تہا یک رواجے بوتگ، چوشکہ اے دور ءِ شاعرانی کرداری و واقعاتی شاعری بوتگ۔ اے دور ءِ شاعری ءَ چوش بوتگ کہ شاعر ءَ چہ گیش کردار زیات ارزشت دار بوتگ۔ بزاں شعرانی تہا اگاں شاعر ءِ نام مان بیت، شر، نہ بیت شر، اے گپ ءَ ہچ بستار و ارزشت نہ بوتگ، بلکہ شعر ءِ تہا گیشتر ارزشت و مانا ہما کردار و واقعات ءِ بوتگ۔ سرجمیں شعر کردار و واقعات ءِ چپ و چاگرد ءَ ترتگ۔ شعر ءِ زبان ہما زبان بوتگ کہ آ زبان کردار ءِ بوتگ۔ پمشکا شاعر ءِ نام ءِ مان بوگ و نہ بوگ ءَ گوں شعر ءَ ہچ وڑیں مانا و مطلبے نہ بوتگ۔ ہمے رنگیں لیکہ یے درشانی واجہ فقیر شاد وتی کتاب میراث ءِ تہا کنت و گوشیت کہ باز مردمانی ہمے ہیال بوتگ کہ ہما کردارانی، بزاں مردمانی جند شاعر بوتگ انت، چوش کہ چاکر، گوہرام، ہانی، مہناز، گراناز، مرید، بالاچ، شہداد و دگہ بازینے۔ اگاں زانتکاراں اے کردار شاعر گوشتگ انت، اے و ہماہانی جند ءِ زانت، مارشت، ہیال و لیکہ بوتگ۔ البتہ منی جند اے رنگیں گپانی سرا تپاک نہ کنت۔ من گوشاں کہ آ کردارانی جند وت شاعر نہ بوتگ انت و آہانی شاعر بوگ پہک ءَ پہک رد انت، بلکیں آہاں شاعری ءِ بابت ءَ یک شعری بندے ہم پر بست نہ کتگ۔ شاعر دگہ بوتگ انت۔ اگاں چو بگوشاں کہ آ دور ءِ شاعراں وتارا کشتگ و ہما کرداراں زندگ کتگ، رد نہ باں۔ بلوچی کلاسیکل شاعری ءِ شاعرانی باروا یک نیمگے ءَ اگاں اے لیکہ کہ ہما کردار کہ شعرانی کردار انت، آ وت ہچ رنگ ءَ شاعر نہ انت، تاں دومی نیمگ ءَ اے لیکہ ءِ منوک ہم سک باز انت کہ آہانی ہیال ءَ ہمے کردارانی جند ءِ ہمراہی ءَ دگہ مردم و شاعر ہم بوتگ انت کہ آ اے دور ءِ شعرانی اصل ساچوک و پربندوک بوتگ انت۔ اے لیکہ ءِ یک منوکے بلوچی زبان ءِ کلانیں پولکار واجہ میر گل خان نصیر انت۔ آ وتی کتاب بلوچی رزمیہ شاعری ءِ تہا اے بنگپ ءِ سرا تران کنان ءَ گوشیت، بلوچی ءِ اے کلاسیکی لچھانی یک بہرے ہما سردار، سرمچار، بہادر و عاشق تبیں ورناہانی سسا ساچ انت کہ آ وت ذاتی حساب ءَ اے جنگ و ارشانی تہا ہوار بوتگ انت یا آ اے واقعاتانی کارست و دلانی جنگانی مانزمان بوتگ انت۔ و دگہ گیشتریں بہر بلوچ ٹکاں چہ سیادی داروکیں پشتی شاعرانی سسا ساچ انت کہ آہاناں زنگی شاہی گوشگ بیت۔ بنداتی دورا زنگی شاہی بلوچانی ازمگر، زانتکار و شاعریں طبقہ بوتگ۔ یکے و بلوچی کلاسیکی شاعری ءِ شاعراناں سردار و کماش، بہادر و عاشق تبیں جوانانی شاعری گوشگ، بزاں چاکر، گوہرام، میران، بیبگر، جاڑو، ریحان، رامین، شے مرید، ہانی، شہداد، مہناز و دگہ بازینے ءَ شاعر گوشگ و منگ انت۔ و دومی ڈومب و زنگیانی بلوچی کلاسیکل شاعری ءِ اولی دور ءِ شاعر گوشگ یک میانجی ءِ لیکہ ءِ پلہ مرزی ءَ کنت کہ بزاں اے شعر کہ مارا سر بوتگ انت، اشانی تہا لہتے شعرانی کردار وت شاعر بوتگ انت و ایندگہ گیشتر شعرانی شاعر کٹمانی وتی زنگی شاہی بوتگ انت۔ دومی نیمگا اے لیکہ ءِ منوک انت کہ اے دور ءِ درستیں کردار وت شاعر بوتگ انت۔ دومی نیمگا اے لیکہ ءِ ہم پلہ مرز باز انت کہ آیانی ہیالا شعرانی توامیں کردار وت شاعر بوتگ انت۔ اے لیکہ ءِ پلہ مرزی ءَ کنان ءَ واجہ پروفیسر واحد بزدار وتی کتاب قدیم بلوچی شاعری کا تنقیدی جائزہ ءِ تہا گوشیت، اے شاپارہانی درشان داب، بیان ءِ وڑ و ڈول و مارشت و جوزگاناں دیما بکنے، گڑا اے گپ پکائی ءَ گوشگ بوت کت کنت کہ اے رنگیں جوزگ و ہیالانی شاعری ہما مردم کت کنت کہ آ وت اے درد و جیڑہاں گوں دوچار بہ بنت یا وت اے حالات و نوبتاں گوں ہمگرنچ بہ بنت۔ اگاں ناں یک دومی مردمے تری آ ہر وڑیں مزنیں ازمکارے بہ بیت، اے رنگیں جوزگاناں لبزانی شاعری گورا دات نہ کنت۔ کوہنیں بلوچی شاعری ءِ باروا اے اعتراض ءِ تہا ہچ وڑیں وزن و دلیل گندگا نئیت کہ میر چاکر، میر گوہرام، ہانی، شیرین، مہناز، ریحان، جاڑو، میر بیبگر، ہیبتان و دگہ بازینے، اے کل چون شاعر بوت کننت؟ گڑا ایشی ءِ تچکیں پسو اش انت کہ لکھانی بلوچ ٹکانی تہا وہدے 20 و 30 ءِ حسابا شاعر بہ بیت، گڑا اے عجبیں گپے نہ انت۔ چاکری دورا پہ یک بلوچے ءَ تیراندازی، زہم جنی، بورتاچی، عشق ءُ عاشقی ءِ ہمراہی ءَ گوں بلوچی شاعری ءِ حب ءُ واہگ ءَ چہ گیش شاعری کنگ پہ یک بلوچے ءَ پہر ءُ شان ءِ ہبرے بوتگ۔ بزاں ہما کس ءَ گوں شاعری ءَ دوستی ءُ حب نہ بوتگ، آ یک جوانیں ءُ سرجمیں بلوچے لیکگ نہ بوتگ۔ اے وڑا گڑا باید ایں ہما دور ءُ باریگ ءِ ہر بلوچ چک شاعر بوتیں ءُ باید ایں شاعرانی تعداد 20 ءُ 30 ءَ چہ گیش ہزارانی حساب ءَ بوتیں ءُ شعرانی تعداد ہم لکھانی حساب ءَ بوتیں انت۔ پرچا کہ آ دور ءِ مردم چہ انوگیں مردماں گیش روایت پسند بوتگ انت۔ آ دور ءِ مردماں وتی دود ءُ ربیدگ چہ انوگیں دور ءِ مردماں گیش دوست بوتگ انت۔ برز ءِ درستیں بحث ءُ تراناں چہ جتا لہتے انچیں پولکار ءُ قلمکار ہم ہستاں کہ آ اے جیڑہ ءِ یک میانجی ءِ کشک ءِ منوک انت۔ آہانی ہیال ءُ لیکہ اش انت کہ اے لیکہ ہم 100 درسد راست ءُ تچک ءُ دلجمیں لیکہ یے نہ انت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ ہچ شاعر زانگ نہ بیت ءُ اے درستیں کردار شاعر نہ انت۔ ءُ آ اے لیکہ ءِ ہم حق ءَ نہ انت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ شاعر ہمے کردارانی جند انت، آہانی نام ءَ ہمے شعر نبشتہ بوتگ انت۔ اے میانجی ءِ لیکہ ءِ منوکانی ہیال اش انت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ کلیں شاعر گار ءُ بیگواہ نہ انت، چوش کہ شے شولان، شے کلان، شے عیسیٰ ءُ لہتے کردار ہم انچین انت کہ آہانی جند وت شاعر بوتگ انت، چوش کہ شے مرید ءُ بیبگر۔ چاکر ءِ ہانی ءِ پلگ شے مرید ءَ را شاعرے جوڑ کنگ ءَ مجبور کنت کہ آ وتی دل ءِ زنگ ءُ زہیراں وتی ہانل ءَ سر بکنت۔ شے مرید ءِ ہمراہی ءَ شے عیسیٰ ءُ شے کلان ءُ شے شولان ءُ بیبگر ہم انچیں نام انت کہ گیشتر بلوچ آہانی شاعر بوگ ءِ گمان ءَ کننت۔ اے نامانی تہا شے شولان ہما اولی نام انت کہ آ وتی شعر گوھر ءِ ارانی کہ شعر انت، گڈسرا وتی نام ءَ کاریت ءُ بلوچی کوہنیں شاعرانی سرپ ءَ وت ءَ را زندگ کنت ءُ شولان نگدہاں کوتاہ کنت۔ ہمے رنگ ءَ شے عیسیٰ ءُ مرید ءِ بابت ءَ میر محمد بخش لہڑی وتی یک نبشتانکے ءِ تہا چوش نبشتہ کنت، او شے مرید اچ عیسیٰ ءِ گڑھ ءِ شاعری ءُ شاہ عیسیٰ اچ مرید ءِ سرے۔ چوناہا شاہ عیسیٰ ءُ شاہ مرید یکیں ٹک ءِ مردم، دوئیں شے کہیری خاندان انت ءُ ہر دک عاشق تبیں شاعر بوتگ انت۔ یا مست توکلی ءِ شعر ءِ اے بند کہ آئی ءِ تہا بیبگر ءَ بلوچی کلاسیکل شاعری ءِ سکیں مزنیں شاعرے لیکیت کہ شعر ہماہاں کہ ننگریں بیبگر ءَ جت انت۔ اے تران ءِ آسرا گمان ہمے بیت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ لہتے نام چوش کہ شولان، شے عیسیٰ، شے مرید، شے کلان ءُ بیبگر وت شاعر بوتگ انت۔ البتہ مارا کلاسیکل شاعری ءِ پٹ ءُ پولاں چہ ہر شعرے کہ اے براہندگانی نام ءَ رستگ، کلیں شعرانی تہا چندے پربنداں چہ ابید گیشتر شعر اشانی وتی جند ءِ پربستگیں شعر نہ انت۔ گمان ہمیش انت کہ اے رندتر ءِ شاعرانی بوت کن انت۔ کتاب بلوچی کلاسیکل شاعری، پٹ ءُ پول ءُ نگد۔ چاپ اگست 2014، شنگکار بلوچستان اکیڈمی تربت۔